چا الیاس ترا موتور زیرگی ہے نا؟ ہاں۔ تو سا موتور زیرا۔ من تو واسطہ موتور دار گپتا۔ بہترین قیمت، بہترین چی۔ ہاں۔ تو گندے خط و خراش نیست نی۔ چی خالی آرتے چی واسطہ بچہ پیش گوشتی ہے نا؟ پیش گوشتی ہے، امر۔ تو اشی آرتا فقط چراغ آواز کن، چراغ آواز کن زیری پری۔ تو آرت من گوشے من واسطہ موتور در گے، موتور در گے، موتور دگہ دا نیست ہے۔ آرتے مارچی با۔ او ما زیری دگہ کہ زیری تی۔ ہاں نا؟ پکا؟ پکا مشکل نہیں۔ تو گڑا من اشی اوکے کناں، یک ساعت رند بیا، من اشی صاحب اوشے۔ برو مدارک انچے کاری بے معاملہ ہماشا جنے نا۔ پکا زیری دگہ۔ بس خلاص۔ بس خلاص دگہ۔ تو گڑا برو یک ساعت رند بیا۔ اچھا، چھوٹے بیا دا۔ ہاں، جان استاد۔ تو آپ موتور چطور پیسہ؟ بس آخر سر، آخر سر نہیں بس۔ ہمیشہ معاملہ ہم جا آئی کر رہا، یک ساعت رند کے بندہ نہیں بس۔ ہاں، شکر تو زانتے ایشی آمادہ کم پر ٹوکا چکر آچار نیا بیان۔ شہر چھوٹے، شدار کو، دار کو، چمچی میں ہوئی نا۔ آچار چون تو استاد؟ آچار دے، آچار دے۔ دے، دے، دے۔ سلام استاد۔ استاد موتور۔ اچھا، اسحاق، پیشی موتور چار۔ چاش، چاش تی موتور۔ استاد۔ چون ہے؟ یہ لال صاحب کا۔ استاد۔ یہ لال صاحب کا۔ یہ موتور آ، انجن خراب ہے۔ او بوشی وارتگ ہیں، ترمزی بھی خراب ہیں۔ چی چراغ عوض کنگ لوٹا۔ سیم کشی لوٹی، سیم کشی لوٹی کامل، اگر تو بوٹ شاہ آواز بکنے، کامل 7-8 میلیون بے، بلکہ یہ واسطہ ما شش جنانا۔ دیگه بابا تو بازار تو سک گران ہے، مت را ارزان تری۔ ارے ابرا تو اشکان، ہاں۔ بابا ایشی کلی گال تے من بولے تو جاک چی؟ آواز بکنے موتر ہے۔ کجا ہے تو؟ آؤ نا۔ تو جلد جلدی آ تو ما چیز مخلوق تو چیزا نہیں آواز کنے۔ او ما ابرا تو اشکان منی، چے بابا کلی گال تے کجا ہے تو استاد؟ مش کلی گال تے ما چیز۔ بس شہر آواز کنے مشکل کلی کی آواز۔ آؤ نا۔ ما چیز مخلوق تو چیز۔ شہر استاد کلی تے ما چیز۔